أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما لفا با لما العين تلي، في اختار وانقاد وشبه ينجلي. ۋە ئانداق بىر نېمىسىكى، بانىڭكى پاسى ئۈچۈن ئىدى. بانىڭكى پاسى ئۈچۈن بولغان نەرسە، ئانداق بىر نېمىسى ئۈچۈندۇركى، ئەين ئەگەشتى، ئۇ ئەين ئىختارا ۋە ئىنقادىدە ۋە ئوخشىشىدىكى ئاشكارا بولىدۇ، ئۇ ئوخشىشى. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا ئەلفىيە دېگەن كىتابنى ئوقۇپ، ئەننائىب ئەنىل پائىل دېگەن بابقا كەلدۇق. يەنى پائىلنىڭكى ئورنىدا كېلىدىغان بىر ئىسىم بار. ئۇ نېمە؟ ئۇ مەپئۇل. مانا بۇنى قانداق ئوقۇيمىز؟ ئۇ ئىسىمنىڭكى ئۆزىنى بۇ قانداق بولىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن بىر ئىسىمنىڭكى ئۆزىنى پائىلنى چۈشۈرۈۋېتىپ، مەپئۇلنى ئەكىرىپ مۇشتاق قىلىشىمىز، ئۇ پېئىلنى قانداق ھالەتتە بولىدۇ؟ دېسە، ئەنە بىز ئەمدى سۇلاسى مۇجەررەت، سۇلاسى مەزىد، رۇبائىي دېگەندەك ئاشۇنداق پېئىل بارتى. بۇ پېئىلنىڭ ھەممىسى نېمىتى؟ مەلۇمتى. بۇ پېئىللارنىڭكى ھەممىسى مەلۇم پېئىلدىن ئاندىن كېيىن بۇ نائىب پائىل چىقىدۇ. بولۇپمۇ مەلۇم پېئىلنىڭ ئۆزى مۇتەئەددىي بولغان ۋاقىتتا ئۆزىدە چىقىدۇ. چۈنكى مۇتەئەددىي بولغان ۋاقىتتا چىقىدۇ دېگىنىمىز لازىمدا چىقمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى نائىب پائىل دېگەن نېمىگە؟ مەپئۇلنىڭ ئورنىدا تۇرىدۇ دېگەن گەپ. مەپئۇلنىڭ ئورنىدا تۇرغاندىن كېيىن ئۇ پېئىل لازىمدىكى مەپئۇل بولمىغاندىن كېيىن ئۇنى مەجھۇلغا ئايلاندۇرساق قەيەردىكى مەپئۇلدىن تۇرىدۇ؟ شۇڭا پېئىل لازىم مەجھۇل بولمايدۇ. نائىب پائىلچۇ قىلغىلى بولمايدۇ. ئەگەر قىلىپ قالساق، مانا تۆۋەندە كېلىدۇ، باشقا بىر ئىشلار بار، شۇنىڭ بىلەن قىلىمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز يۇقىرىدا ئەنە مازى، مۇزارى، سۇلاسى مۇجەررەت ۋە مەزىد، ئۇنىڭدىن باشقا سەھىھ پېئىللار ۋە ئۇنىڭدىن باشقا ئەجۋەب پېئىللارنىڭكى ئۆزىنى مانا قانداق مەجھۇلغا ئايلاندۇرىمىز، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلغانىدۇق؟ توختالدۇق ئەمدى. مانا ئەجۋەبنىڭكى ئۆزىدە، مانا ئالدىنقى دەرسىمىزدە ئەجۋەب دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەجۋەب ۋاۋى ۋە يائى. مانا مۇشتاق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى مانا ھېلىقى پېئىلى مەجھۇل قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى ئۈچ خىل ئوقۇيمىز دېدۇق پانىڭكى ئۆزىنى. بىرسى نېمە قىلىپ ئوقۇيمىز؟ زىر، مەسىلەن، قىيلە. يەنە بىرسى نېمە؟ مانا ئىشمام. يەنى ئۇنىڭكى ئۆزىنى ۋا ئوقۇپ قالسا يا يا ئوقۇپ قالسا، شۇ ئەسلى نېمىسىنى قارىتىپ چىقىرىپ، بۇرۇتۇپ، يەنى قىي بولسا قىيلۇ دەپ، مۇنداق ئوقۇش. يەنە بىرسى ئاندىن كېيىن پەش ئوقۇش. يەنى پۇلى ۋەزنىگە بىنائەن، يەنى قۇلە دەپ نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز دېدۇق. ھەم شۇنىڭدەك سۇلاسى مۇجەررەتنىڭكى ئۆزىنىمۇ مانا مۇشۇنىڭغا ئوخشاش نېمە بەرگىلى بولىدۇ؟ ئېرابچۇ نېمە قىلىدۇ؟ مانا ئاشۇنداق مەجھۇلچۇ قىلغىلى بولىدۇ دېدۇق. مەسىلەن، ھۇببە، ھۇبىبە، مەسىلەن، دەپ، مۇنداقچۇ ھىببە، ھۇببە، ھۇبىبە دەيدىغانچۇ بولغان بولدۇق. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئەمدى. ئانداق بىر نېمىسىكى پانىڭكى، بائەنىڭكى پاسى ئۈچۈن ئىدى. مانا بائە دېگەن ئەجۋەب يائى. يائىنىڭكى باسىغا، يەنى پاسىغا بىز ئۇنىڭغا نېمە بەردۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭغا زىر. مەسىلەن، بىيە دەپ ئوقۇيتتۇق. ھەم نېمە؟ زەم. بۇ دەپ ئوقۇيتتۇق. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا نېمىگە بولىدۇ؟ مانا ئەينى ئەگەشكەن، ئىختارە ۋە ئىنقادىدىكى ئەگەشكەن نەرسىگىمۇ شۇنىچۇ بېرىمىز. ئۇ چاغدا بىزدە ئىختارە دېگەنمۇ ئەجۋەب، ئىپتەلە بابىدا كەلگەن. ئىپتەلە بابىدا كەلگەندىكىن ئەسلى بۇمۇ ئەجۋەب. ئەسلى نېمە ئىختارە نەرسە؟ ئىختەييەرە. ئىختەييەرە بولغاندىكىن، ئىپتەلە ۋاسىتىگە بەرگەن، بىنائەن كەلگەندىكىن، بۇ يەردىكى خې بىلەن تا ئۆزى زىيادە. ئەسلى خارە دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئەينىگە ئەگەشكەن نەرسە. ئەينىگە ئەگىشىپ كەلدى. ئەينىگە ئەگەشكەن نەرسە، مەسىلەن، ئىختارە. نىڭكى ئۆزى، مانا ئەين ئەگىشىپ كەلدى. ئەين ئەگىشىپ كەلگەن نەرسە نېمە؟ ئاۋۇ ئىختارەدىكى تا. مانا تانىڭكى ئۆزىگىمۇ شۇ بانىڭكى پاسىغا بەرگەن نەرسىكى ئۇنى زىر ئوقۇيمىز. قانداق دەپ؟ نېمە دەپ؟ ئۇختىرە، ئۇنقىدە. مانا ياغا، مانا ئەينىگە ئەگىشىپ كەلگەن نەرسىگىمۇ شۇنىڭ ئۈچۈن بېرىدىغان بولدى، زىر بەردۇق. ئەمدى بۇنى ئۇختىرە ۋە ئۇنقىدە دەپ ئوقۇماي، ئۇنى ئەمدى ئانى پەش ئوقۇساقمۇ بولىدىغان بولغان. مەسىلەن، بۇئە دەپ. بۇنىڭمۇ شۇ ئۇمۇ بولىدۇ. نېمە دەپ ئوقۇيمىز ئۇ چاغدا؟ ئۇختۇرە، ئۇنقۇدە دەپ ئوقۇساقمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى ئىنقادىدىما؟ شۇ ئەنە. ئىنقادىدىما؟ ئەسلى نېمە؟ ئىنقايەدە. ئىنقايەدە بولغاندىن كېيىن شۇ پاغا بېرىدىغان ھەرىكەت بار. مەسىلەن، نېمە؟ پەش، نېمە؟ زىر. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنقىدە، نېمە؟ ئۇنقىدە، ئۇنقىدە دەيمىز. ئۇنى ئەمدى پەش بەرسەكمۇ، ئۇنقۇدە دېسەكمۇچۇ بولىدۇ. ئەمدى ئوخشىشى ئاشكارا بولىدۇ. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش، مانا ئىنپەئەلە، ئىپتەئەلە بابى كەلگەن ئەجۋەبلەرنى كەلتۈردۇق. ئۇنىڭدىن باشقا مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئاشتاق بىر پىللار بولغان بولسا، مانا شۇنىچۇ مۇشۇ شەكىلدە نېمە قىلىمىز؟ ئۇنى مانا قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا باشتىكى ھەرپنىڭكى ئۆزىنى پەش ئوقۇساقمۇ بولىدۇ. ھەم ئۇنىچۇ زىر ئوقۇساقمۇچۇ بولىدۇ، قالغان پىللارنىڭ ئۆزىنى. ئىككى مىسال ما يەرگىچۇ كەلتۈرۈپ قويدۇق. بۇ ئەمدى ئوخشىشى ئاشكارا بولىدۇكى، سىز ئەمما قائىدە بىلىۋالغان بولغاندىكىن، مەن قالغىنى بىلمەپتىمەن، ئىبارەت خاتا ئوقۇپتىمەن دېسىڭىزچۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. ۋە شىبھىن يەنجەلى دېگەن ۋە ئوخشىشى ئاشكارا بولىدۇ، بۇ ئوخشىشى. ئەمدى ئىككىسى مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، قالغان ئوخشاشتۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئىبارەتنى ئوقۇپ، تۈرلەپ مۇشۇنداق كەتسىڭىز بولىدۇ دېگەن گەپ. وقابل من ظرف أو من مصدر أو حرف جر بنيابة حري دەيدۇ ئەمدى. قوبۇل قىلغۇچى زەرپنى ياكى مەسدەرنى ياكى جەرنىڭكى ھەرپىنى قوبۇل قىلغۇچى نائىب بولۇش بىلەن. نېمە بىلەن؟ نائىب بولۇش بىلەن. يەنى نائىب بولۇشكى، يەنى مەپئۇلدىن. يەنى مەپئۇل پائىلنىڭ ئورنىدا نائىب بولدى، يەنى ئۇ مەپئۇلنىڭكى ئورنىدا. يەنى مۇشۇ زەرپنى ياكى مەسدەرنى ياكى ھەرپ جەرنى نائىب قىپتۇق. نائىب قىلىش بىلەن نېمىدۇر ئۇ؟ لايىقتۇر. شۇ دەيدۇ. نېمە ئۇ؟ لايىق. مەسىلەن، ھەرىيۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ لايىق دېگەن گەپ. بىز ئەمدى يۇقىرىدا ئوقۇدۇق. ئۇ زەرەبە زەيدۇن ئەمرەنتى. ئانداق بولغاندىكىن بۇنى مەجھۇلغا ئايلاندۇرۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا زەيدۇننى چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئورنىغا ئەمرۇننى ئەكىرىپ، ئەمرۇ زەيدۇنغا بەرگەن ئېرابنىڭ ئۆزى ئەمراخۇنغا بىر پەش ئوقۇپ، زۇرىبە زەيدۇن قىلدۇق دېگەنتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە پائىلنىڭكى ئورنىدا كەلگەن نەرسە مەپئۇلۇن بى بولىدۇ ئەمدى. مەپئۇلۇن بى بولىدۇ دېدۇق. مەپئۇلۇن بىچۇ بولىدىغان ئىشچۇ بار، بۇ ئەسلى. ئەمدى ما يەردە دەيدۇ، بەزى بىر پېئىللارنىڭ ئۆزىدە، ئەمدى بەزى بىر پېئىللارنىڭ ئۆزىدە مەپئۇلۇن بى، زەرپ ۋە ئۇنىڭغا ھەرپ جەردىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە كېلىپ قالىدۇ ئەمدى. كېلىپ قالغاندىن كېيىن بۇ مۇخاتەپنىڭ بۇ يەردە پائىلنى دېمەيدۇ. چۈنكى دېمەسلىك بىر مەقسىتى بار. يا پائىل ياكى ھەممە ئادەم بىلىدۇ، ياكى ئۇنىڭ ئىسمى ئاغزىدىن چىقىپ قالسا بولمايدۇ، خەتەرگە يولۇقۇپ قالىمەن. يا خەق ئۇقۇپ قالىدۇ دېگەندەك مۇنداق ھېسابتا ئاندىن كېيىن بۇنى پائىل دېمەي، پېئىل مەجھۇل قىلىپ قىلدى دېگەن ئورۇن قىلىنىدۇ دەپ مۇنداق دېگەن ئىش بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ھەم مەپئۇلۇن بىمۇ بار، زەرپمۇ بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسدەرمۇ بار. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھەم قانداقكى مەپئۇلۇن بى پائىلنىڭكى ئورنىدا تۇرغاندەك، مانا زەرپنىڭكى ئۆزىمۇ نېمە بولالايدۇ؟ بۇ پائىلنىڭ ئورنىدا تۇرۇپ، شۇ مەپئۇل مالەم يۇسەم پائىلنىڭ پائىلى بولىدۇ. مۇنداق ئۇ پائىلچۇ بولىدۇ. شۇنىڭدەك مەسدەرمۇچۇ ئاشتاقچۇ بولىدۇ. شۇنىڭدەك زەرپمۇ مانا ئاشتاقچۇ بولىدۇ. ھەم ھەرپ جەرمۇ مانا ئاشۇ مەپئۇلۇن بى بولماي، مەپئۇلۇن بىنىڭكى ئورنىغا بۇ مەپئۇل مالەم يۇسەم پائىلنىڭكى نېمىسى بولىدۇ بۇ؟ پائىلىچۇ بولىدۇ. بۇنداق كېلىدىغان ئىشمۇچۇ بار، بۇنى قوبۇل قىلىدۇ. بۇ ئەرەب تىلىدا ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق دەيدۇ ئەمدى. ئەمدى، ئەمدى يۇقىرىدا، ئەنە، پائىلنى چۈشۈرۈپ، مەپئۇلۇن بىنى توختىتىدىغان بولدۇق. ئەمدى مانىڭدا پائىلنى چۈشۈرۈپ، مۇشتاق، زەرپنى ياكى مەسدەرنى يا ھەرپ جەرنى ئۇنىڭكى ئورنىغا، يەنى ئاشۇ پائىلنىڭ ئورنىغا نائىب بولۇپ، مۇشۇنىڭ كېلىشى نېمە لايىق؟ مۇشتاقچۇ ئەرەب تىلىدا نېمە قىلىدۇ؟ ئۇ مانا كېلىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، نېمە دەيدىغان گەپ؟ زۇرىبە زەيدۇن. ئەسلى زۇرىبە زەيدۇن دېسەك، يەنى مەسدەرنىڭ ئۆزىدە نېمە بار؟ مانا زەربۇن دېگەن مەسدەر بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەپئۇلنىڭ پائىلنىڭ ئورنىدا نېمە قىلدى؟ تۇردى. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىسىدە؟ ئۇرۇلدى بىر ئۇرۇلماقلىقى. ئۇرۇلدى ئۇرۇلماقلىقى دەيمىز. مەسىلەن، سىرە يەۋمۇل جۇمئەتى. سەير قىلىندى جۈمە كۈنى. ئۇ چاغدا نېمە ئۇ؟ زەرپ. يەۋمەل جۇمئەتى دېمەي، سىرە يەۋمۇل جۇمئەتى. سىرە يەۋمۇل جۇمئەتى پەشۇ ئوقۇيمىز. مانا بۇ زەرپنىڭ ئۆزى، مانا مەپئۇل مالەم يۇسنىمىدىكى پائىل ئورنىدا نېمە قىلىدىكەن؟ ئۇ تۇرىدىكەن. مەسىلەن، يەنە نېمە دەپ كېلىدۇ؟ مەسىلەن، مۇررە بىزەيدىن. ئەسلى مەررە دېگەن پېئىل لازىم. مانا مۇررە بىزەيدى دېگەندىن كېيىن ئۆتۈلدى زەيدنىڭ قېشىدىن. كىم ئۆتتى؟ ئۇ نامەلۇم. ئانداق بولغاندىن كېيىن بىزەيدى دېگەن مۇررە دېگەن بۇ پېئىل مەجھۇلنىڭكى نېمىسى بولىدۇ؟ پائىلى بولىدۇ. ئۇ پائىل نېمە؟ مالەم يۇسەم پائىل. يەنى شۇ بولىدىغان گەپ. ئەمدى مۇررە بىزەيدىن، زۇرىبە زەيدۇن، سىرە يەۋمۇل جۇمئەتى دەپ مۇشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنىڭكى مەپئۇلى، مالەم يۇسەم پائىلچۇ دەيمىز ئەمدى. ئەمدى بۇ لەپزىدە ئاشتاق، مۇررە بىزەيدىن ئۆزىدە لەپزىدە ئاشتاق بىزەيدىن دەپ زىر ئوقۇلسىمۇ لەپزىدە بۇنىڭكى مەھەللى نېمە ئۇ؟ رەپئى. چۈنكى مەپئۇل مەنىسى پائىل ئوقۇلغان رەپئىچۇ دەپچۇ مۇشتاقچۇ ئاتايمىز. بۇ گەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى ئەمدى. ۋەلا يەنۇبۇ بەزۇھا زىئىن ۋۇجىد فىل لەفزى مەپئۇلۇن بىھى قەد يەرىد دەيدۇ. ۋە نائىب بولمايدۇ. بۇنىڭكى بەزىسى. ئەگەر تېپىلىنسا، لەپزىدە مەپئۇلۇن بى تېپىلسا، مانىڭكى بەزىسى شۇ ئۇ يەردە نېمە بولمايدۇ؟ نائىب بولمايدۇ. يەنى بىر كالامنىڭ ئۆزىدە مەپئۇلۇن بى ياكى زەرپ ياكى بولمايدۇ، نېمە باركەن؟ جەر يا مەسدەر باركەن. مۇشۇنداق كېلىپ قالغان بولسا، بىز ئەمدى ئايەتتە دېگىنىمىزدەك، بۇنى بىز نېمە قىلماقچى؟ مەپئۇلۇن بى قىلماقچى. مەپئۇلۇن، يەنى مەپئۇل مەنىسى پائىل قىلماقچى. قىلماقچى بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ئۈچى، يەنى تۆتى دەيدى، ياكى ئىككىسى، ياكى يا بىر مەپئۇلۇن بى، يا بىر زەرپ، ياكى بىر مەپئۇلۇن بى، يا بولماي جەر، يا بىر مەپئۇلۇن بى، يا مەسدەر. مۇشۇنداق كېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ يەردە ئالدى بىلەن بولىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەپئۇلۇن بى، مەپئۇل مالەم يۇسەم پائىل بولىدۇ. ئۇ چاغ ئۆزىدە زەرپ ياكى مەسدەر يا جەر كەلگەن شۇ پېتىمچۇ ئوقۇيمىز. بۇنداقچۇ بولىدۇ. مانا بۇنداقچۇ بولىدۇ. مانا بەزىسى مانا لەپزىدە مەپئۇلۇن بى تېپىلسا، بۇنىڭ بەزىسى نائىب بولمايدۇ. ئۇ نېمىدىن؟ چۈشۈپ كەتكەن پائىلدىن نائىب قىلىشقىچۇ بولمايدۇ. دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاتايمىز. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ دەيدۇ. ياكى بىر كالامنىڭ ئۆزىدە ھەم مەپئۇلۇن بى، ھەم زەرپ، ھەم مەسدەر، ھەم ھەرپ جەر كەلگەن بولسا، مۇشۇ تۆت كەلگەن بولسا بىر نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىلنىڭ ئۆزىنى مەپئۇل قىلماقچى بولسا، مەجھۇل قىلماقچى بولساق، بۇنىڭ ئىچىدە قانى قىلىمىز؟ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە مەپئۇلۇن بىنى قىلىمىز. چۈنكى قالغانلىرىچۇ بولمىغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قالغانلىرى بولىدۇ. بۇنداقچۇ قىلىمىز. شۇ مەنى ئېيتقان ۋاقىت ئاشتاقچۇ قىلىدىغانچۇ گەپ. قەد يەرىد. نائىب بولمايدۇ دەپتۇ. يەنە دەيدۇ ما ئادەم، قەد يەرىد دېگىنى بەزىدە كېلىپ قالىدۇ دەيدۇ. يەنى ئاشۇ كالامنىڭ ئۆزىدە مەپئۇلۇن بى زەرپ بوپتۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە قانداق گەپ؟ يەنە مەپئۇلۇن بىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ، ئەسلى قائىدە بويىچە، مەپئۇلۇن بىنى ئۇنى پەش ئوقۇيمىز. مەسىلەن، زۇربە زەيدۇن نېمە؟ يەۋمۇل جۇمئەتى دەپ. مانا ئۇرۇلدى زەيدتى جۈمە كۈندى دەپ. ئۇنداق دېمەي، بەزى ۋاقىت ئۆزىدە قانداق دەيدىغان گەپ بار؟ زۇربە يەۋمۇل جۇمئەتى زەيدەن دەيدىغان مۇنداق بىر ئىشچۇ بار. يەنى، بۇنداقچۇ ئىشچۇ بار. بۇنداق نېمىسى؟ ئەرەبلەرنىڭكى بەزى شېئىرلىرىدا ئاشتاق نېمە قىلىپ قالىدۇ؟ كېپچۇ قالىدۇ دەيدۇ ئەمدى. زۇربە فىددار زەيدۇن. ۋە زۇربە فىددار زەيدەن. مۇنداق دېسەڭچۇ، ئاشتاق كېلىپ قالغان ئىشلار ئۇ يەر بۇ يەردىچۇ بار دەيدۇ ئەمدى. ۋە بىتتىفاقىن قەد يەنۇبۇ سانى مىن بابى كەسا فىمال تىباسۇھۇ ئۇمىن. نەھۋى ئۆلىمالىرىمىزنىڭكى ئومۇمىي ئىتتىپاقى بىلەن، مانا بەزىدە نائىب بولىدۇ ئىككىنچى مەپئۇل، كەسا بابىدىن بولغان ئىككىنچى مەپئۇل، ئانداق بىر نېمەسىدىكى، ئۇ نەرسىنىڭكى ئىلتىباسىدىن نېمە قىلىندى؟ خاتىرجەم بولۇندى. مانا ئۇ نەرسىنىڭكى ئىلتىباسى ئارىلىشىپ قالامىكى، ئەمەسمىكى دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئىلتىباس ئارىلىشىپ قېلىشى بولغان بولسا، مانا مۇشۇنداق خاتىرجەم بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى، ئۇ پېئىلنىڭ ئۆزى مەجھۇل قىلماقچى بولساق، ئىككىنچى مەپئۇلنىڭكى ئۆزى نائىب بولۇپ پەش ئوقۇيدىغان ئىشمۇچۇ بار. ئەسلى قائىدە نېمە؟ بىرىنچى پېئىل نېمە ئۇ؟ بىرىنچى مەپئۇلنى قىلىمىز. بىز يۇقىرىدا دېدۇق. يۇقىرىدا مەپئۇلنىڭكى ئۆزى پائىلنىڭ ئورنىدا تۇرىدۇ دېدۇق. يەنى پېئىل مۇتەئەددى بولىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بىر مەپئۇل تاجاۋۇز قىلغان پېئىللارنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان، يەنى ئەپئالى ناسىخە دەۋاتقان مۇشۇ پېئىلنىڭ ئۈستىگە كەلدۇق. مىسال، ئەپئال قۇلۇب دېگەنلىدەك مۇشۇنداق پېئىلنىڭ ئۆزىگە. مانا بۇ پېئىلنىڭ ئۆزى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ. ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغاندىكىن بۇنى قانداق قىلىمىز؟ بۇنى قانداق قىلىتتۇق؟ بۇنىڭكى ئۈستىدە ئەسلى يۇقىرى قائىدىگە ئاساسەن، مانا بۇ ئەپئال ناسىخە، ئەپئال قۇلۇب مۇبتىدا خەبەرگە كىرىدۇ. مۇبتىدا خەبەرگە كىرگەندىن كېيىن، مەسىلەن، زەيدۇ قائىمۇن. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ زەننى ئەپئال قۇلۇب ئەكىرىش ئارقىلىق زەنەنتۇ زەيدەن قائىمەن. ئويلىدىم مەن زەيدنى ئۆرە تۇرغۇچى دېگەنچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن مانا زەيدەن دېگەن مۇبتىدا بىرىنچى مەپئۇل بولىدۇ، چۈنكى پائىل. قائىمەن دېگەن نېمە؟ خەبەر. خەبەر بولغان بولىدۇ. ئەسلى بۇنى قانداق قىلساق، قانداق ئوقۇيمىز؟ يۇقىرى قائىدىگە ئاساسەن، زۇننە زەيدۇن قائىمەن دەپ نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئەسلى قائىدە بۇ. مۇشۇنداقچۇ كېلىدۇ. چۈنكى بۇ مەپئۇلنىڭ ئۆزى ئاساس مۇبتىدا مەپئۇل بولغاندىن كېيىن بۇنى ئۇنى توختىتىمىز. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ چۈنكى ئۇرۇلغان نەرسە ئەسلى جىسىم بولىدىغان گەپ. مانا گۇمان قىلىندىم، گۇمان قىلدى زەيدنى ئۆرە تۇرغۇچى دەپ. چۈنكى ئۇ زەيد مەنىي تەرەپتىن پائىل. ئۇنداق بولغاندىكىن بۇنىچۇ، ئۇنى نائىب پائىل قىلىمىز، يەنى پائىلنىڭ ئورنىدا بولىدۇ. ئەمدى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان. مانا مۇشۇنداق ئەسلى قائىدە. ئەمدى بۇنىڭكى ئىككىنچى مەپئۇلى بولغان، مەسىلەن، زەيدۇ قائىمۇن. قائىمۇننىڭ ئۆزىمۇ، مانا ئىلتىباس، ئۇنىڭكى مەپئۇلى، ئۇنىڭكى ما پائىلى دەيدىغان نەرسىدە خاتىرجەم بولغان ۋاقتىمىزدا كېلىپ قالىدۇ. مەسىلەن، نېمە كېلىپ قالىدۇ؟ زۇرىبە زەيدەن نېمە؟ نېمە؟ زۇننە قائىمۇن زەيدەن دەپ كېلىپ قالغان ئىشچۇ بار. مانا زۇننە قائىمۇن زەيدەن. ئەسلى قائىدە نېمە ئىدى؟ زۇننە زەيدۇ قائىمەن. بۇنداق كېلىشتى. بۇ يەردە ئىلتىباس يوق. گۇمان قىلغان، مەسىلەن، قائىم بولغان ئادەم كىم؟ قائىم بولىدىغان ئادەم جەزمەن زەيد. مەيلى ئۇ بىز قائىمنى بېشىغا ئەكېلەيلى، مەيلى تۆۋەن ئەكېلەيلى. بۇنىڭ ئىچىدىكى زەيدنىڭ ئۆزى سۈپەت. ئۇنىڭكى ئىچىدىكى زەيدنىڭ ئۆزى نېمە ئۇ؟ جىسىم. ئۇ نېمە؟ نېمە ئۇ؟ جەۋھەر. ئۇنداق بولغاندىكىن مەيلى ئۇنى پەش ئوقۇيلى، مانا نېمە قىلىمىز دەيلى، ئۇ چاغدا ھامان گۇمان قىلىدىغان، يەنى ئۆرە تۇرغان ئادەم كىم؟ زەيد. ئۇنىڭ ئۈچۈن مەيلى زۇننە زەيدۇ قائىمەن دەيلى، ياكى بولمايدۇ زۇننە قائىمۇن زەيدەن دەيلى. ھەممە ئاڭلىغان ئادەم بۇنى بىلىدىكى، ئۇ قائىم ئاخۇن زەيد. مەن گۇمان قىلىندى، قائىم ئاخۇننى زەيد دەپ دېمەيدۇ ھېچقانداق. ئۆرە تۇرغۇچىنى زەيد دەپ گۇمان قىلدى دېمەيدۇ. بۇ بۇنداقچۇ دېمەيدىغان گەپ، بۇنداقچۇ كەلمەيدۇ. ئۇنداق بولغاندا بۇ يەردە جەزمەن ئۆرە تۇرغان ئادەمنىڭ ئۆزى زەيدنى ئاخۇن دەپ كەلدى، بۇ يەردە ئىلتىباسچۇ يوق. ما بىرىنچى، ئىككىنچى مەپئۇلغا ئارىلىشىپ قالامدىكى دەيدىغانچۇ يوق. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە، بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق، مانا مۇشۇ ئىككىنچى مەپئۇلنىڭ ئۆزى بىرىنچى ھېلىقى نېمىنىڭ ئورنىغا، مانا پائىلنى چۈشۈرۈپ، پائىلنى چۈشۈرۈپ، ئۇنىڭ ئورنىغا تۇرۇپ، ئۇنى پەش ئوقۇيدىغان، ئىككىنچى مەپئۇلنىڭ ئۆزى زىبەر ئوقۇيدىغان ئىشچۇ بار. بۇنداقچۇ بار. ئەسلى ئۇنداقچۇ ئەمەس. ئەمدى ئىلتىباس كېلىپ قالسىچۇ؟ ئىككى مەپئۇلنىڭ ئۆزى ئىلتىباس ئىكەن. ئىككى مەپئۇلنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئىلتىباس ئىكەن. ئىككى مەپئۇلنىڭ ئۆزى ئىلتىباس. ئۇ قاۋۇ. مەسىلەن، كاسا بابىدا كەلگەن بۇ ئەپئال ناسىخ ئەمەس. ھەممىمىز بىلىمىز. كاسا، ئەتا دېگەن ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ. ئەمما بۇ ئىككى ئىسىم بولغان مۇبتىدا خەبەر كىرمەيدۇ. بۇنىڭكى مۇبتىداسى بىرىنچى مەپئۇل، ئىككىنچى مەپئۇل باشقا-باشقا. نېمە بۇ؟ مەسىلەن، نېمە؟ كەسەيتۇ زەيدەن جۇببەتەن. كەيدۈردۈم مەن زەيدكە جۇگۇنى، لىباسەن دېسەك، كەيدۈردۈم مەن زەيدنى ئاخۇنغا كىيىمنى دېسەك، بۇ ئەسلىدە زەيدۇن لىباسۇن مۇبتىدا خەبەرتى دېگىلى بولمايدۇ. چۈنكى زەيد كىيىم بولامدا؟ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ كەسا ۋە ئەتانىڭ بابى دەپ مانا ئايرىم ئاتىلىدۇ. مانا بۇنىڭدا ئەگەر بىز بۇنى ئەمدى مەجھۇل قىلماقچى بولساق، كۇسىيە قىلماقچى بولساق، ئۇ چاغىمىزدا بىرىنچى ۋە ئىككىنچى مەپئۇلنىڭكى ئۆزى بۇ يەردە ئېھتىمال نېمە بار؟ بىر ئارىلىشىپ قالىدۇ. ئارىلىشىپ قالغاندىن قانداق قىلىمىز؟ مۇتلەقا بۇنىڭدا بىرىنچى مەپئۇل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا پائىلنىڭ ئورنىغا ئەكىپ بۇنى پەش قويىمىز. ئىككىنچى مەپئۇلنىڭكى ئۆزىنى جەزمەن ئۇنى نېمە قويىمىز؟ ئۇنى زىبەرچۇ ئوقۇيمىز. ئۇنى ئاپىرىپ ئىككىنچى مەپئۇلنى پەش ئوقۇساق بولىدىكەن. مانى بىرىنچى مەپئۇلنى زىر ئوقۇساق، نە، زىبەر ئوقۇساق بولىدىكەن دېمەيمىز. چۈنكى ئۇ يەردە پائىل مەپئۇل دېگەن نەرسە كېلىدۇ، يوقىلىپ كېتىدۇ. بۇ نېمە كېتىدۇ؟ ئۇ يوقىلىپچۇ كېتىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مەسىلەن، ئەتا زەيدۇ دىرھەمەن. مانا، ئەتەيتۇ زەيدەن دىرھەمەن. مەن زەيدناغا دىرھەمنى بەردۇق. بۇ ئەڭ نېمە بولىدۇ ئەمدى بۇ؟ ئېنىق بولىدۇ. زەيدناخۇنغا مەن دىرھەمنى بەردىم دېگەن، دىرھەمنى بەردىم دېگەن گەپ، زەيدناخۇن، دىرھەم ئالغۇچى پائىل بولدى. پائىل بولغاندىن كېيىن شۇ بۇنى بىز مەجھۇل قىلماقچى بولساق، مانا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇتىيە زەيدۇن دىرھەمەن دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇتىيە دىرھەمۇن زەيدۇن دېسەك، ھېچقانداق بۇ يەردە، تىڭشىغان ئادەم، ۋاي، دىرھەمنى زەيدناخۇن ئېپتۇ دېمەيدۇ ھېچقانداق. پۇل زەيدناخۇن ئېپتۇ دېمەيدۇ. ئالغان ئادەمنى زەيدناخۇن دەپ، ئۇ يەردە ئىلتىباس يوق. ئەمما بۇ يەردە ئىلتىباس بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئۇنداق دېيىشكە بولمايدۇ. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ ئەتەيتۇ زەيدەن جۇببەتەن. زەيدكە مەن بەردىم، مەن زەيدكە جۇگىنى دېگەن يەرنىڭ ئۆزىدە، ئەسلى ئۇتىيە زەيدۇ جۇببەتەن دېيىشىمىز كېرەك. ئەمما بۇ يەردە ئەمدى بۇ جۇگىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، جۇگىنىڭ ئۆزىمۇ ھەم ئالغۇچى، بۇنىڭدا ھەم كەلمەيدىكەن، ئۇ ئىلتىباس يوقكەن، ئەمما باشقا بىر نەرسىنى، مىسالنى دەپتۇق. مەسىلەن، قۇل دەۋرىنىڭ ئۆزىدە، ئەتەيتۇ زەيدەن ئەمرەن. زەيدناخۇنغا ئەمر ئاخۇننى بەردىم دەپتۇ. ئالغۇچى ئادەم، خوجا بولغان ئادەم، ھۆر ئادەم زەيد. قۇل. ئۇنداق بولغاندىكىن، بۇنى مەجھۇل ھالغا كەلتۈرۈشتە ئۇتىيە زەيدۇن ئەمرەن دېسەكچۇ بولىدۇ. چۈنكى بۇنىڭدا، نېمە قىلدى؟ ئەمما بۇنى ئاپىرىپ، ئىككىنچى مەپئۇل بولغان ئەمر ئاخۇننى بىرىنچى مەپئۇل ئورنىغا ئەكىرىپ، پائىل ئورنىغا ئەكىرىپ، ئۇتىيە ئەمرۇ زەيدەن دېسەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئۆزى قۇلغا، قۇلنىڭكى ئۆزىگە، ما ھۆر بولغان ئادەم بېرىۋېتىپتۇ دەيدىغان تەتۈر مەنى چىقىپ قالغان گەپ. بۇنداق بىر ئىلتىباس بولغان يەرنىڭكى ئورنىدا ھەرگىز ئىككىنچى مەپئۇلنى بىرىنچى مەپئۇلنىڭكى ئورنىغا ئەكىرىپ، بىرىنچى مەپئۇلنى ئىككىنچى ئورنىغا ئەكىرىپ زىبەر ئوقۇشقىچۇ بولمايدۇ. بۇچۇ مۇشۇنداقچۇ قائىدە ئەمدى. في باب ظن أرى المنع اشتهر ولا أرى منعا إذ القصد ظهر دەيدۇ ئەمدى بۇ ئادەم. زەننە ۋە ئەرانىڭكى بابىدا توسۇش مەشھۇر بولدى، ئۇ توسۇش دەيدۇ. ئەمدى زەننە بىلەن ئەرا. بۇ زەننە بىلەن ئەرانىڭ ئۆزى ئەپئال قۇلۇپ. ئەمدى يۇقىرىدا ئەپئال قۇلۇپ ئەمەس. مانا ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلغان ئا پېئىلنىڭ ئۈستىدە توختالدى، كاسا. بۇ يەردە ئەمدى ئەپئال قۇلۇپ، ئەپئال قۇلۇپ ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلىدۇ. تاجاۋۇز قىلغاندىن كېيىن، ئەمدى يۇقىرىدا دېدۇق. مانا بىرىنچى ۋە ئىككىنچى مەپئۇل ئىلتىباس بولمىسا، ئىككىسى بىر-بىرسى ئورنىغا كىرىپ، يەنە بىر بىرىنچى يا ئىككىنچى مەپئۇل قىلىپ، بىرسىنى پەش، بىرسىنى زىر ئوقۇساق بولۇۋېرىدۇ. ئەمما ئىلتىباس بولمايدۇ دېدۇق. ئەمدى ما يەردە دەيدۇ، زەننە ۋە ئەرانىڭكى بابىدا توسۇش. توسۇش قاۋۇ. ئىككىنچى مەپئۇلنىڭ ئۆزى بىرىنچى مەپئۇلنىڭ ئورنىغا ئەكىرىپ، ئۇنى پەش ئوقۇپ، بىرىنچى مەپئۇلنى زىبەر ئوقۇپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى پۈتۈن نېمىنىڭ ئوتتۇرىسىدا، نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇ مەشھۇر. قەتئىي بولمايدۇ. مەسىلەن، قاۋۇ. زەنەنتۇ زەيدەن قائىمەننىڭكى ئۆزىنى زۇننە زەيدۇن قائىمەن دېيىش كېرەك. بۇچۇ مۇشتاقچۇ دەيمىز. ما مۇشتاقچۇ دەيمىز. ئەمما ما زۇننە قائىمۇن زەيدەن دېيىشنىڭكى ئۆزى بۇ پۈتۈن نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇ توسۇش مەنئى. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. نېمە دەپ؟ زەننۇ زەيدۇن نېمە؟ زەننۇ قائىمۇن زەيدەن دېيىش مەمنۇ. ئۇ قەتئىي دېگىلى بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ ئەرەب تىلىدا ھەرگىزچۇ كەلمەيدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن ئەرا. ئەمدى ئەرا دېگەن ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ. ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما پۈتۈن نەھۋىي ئۆلىمالارنىڭ ئىستىلاھىدا، مانا، بىرىنچى مەپئۇلنىڭكى ئۆزى مەپئۇلۇن بىھى بولىدۇ. بۇنى پائىلنىڭ ئورنىغا قويىمىز. ئىككىنچى ۋە ئۈچىنچىنى زىبەر ئوقۇيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ كېلىدۇ. ئەمما ئىككىنچى يا ئۈچىنچى مەپئۇلنىڭكى ئۆزىنى بىرىنچى مەپئۇلنىڭ ئورنىغا ئەكېلىشكىچە بولمايدۇ. بۇ توسۇۋاتىمىز دەيدۇ، مەشھۇر دەيدۇ. ئىبن مالىك. ۋە لېكىن كۆرمەيمەن توسۇشنى. مانا ئىككىنچى يا ئۈچىنچى مەپئۇلنىڭ ئورنىنى بىرىنچى مەپئۇلنىڭ ئورنىغا قويۇپ، بۇنى مانىڭ ئورنىغا ئەكىرىپ، بۇنداق قىلىشنى مەن كۆرمەيمەن. ۋاقتىكى مەقسەت نېمە بولسا، ئاشەد ئاشكارا بولسا. يەنى، ئاشەد ئىككىنچى مەپئۇلنى بىرىنچى مەپئۇلنىڭ ئورنىغا ئەكىرىپ، ئۇنى پەش ئوقۇپ، ئىككىنچى زىبەر، بىرىنچى زىبەر ئوقۇپ، بۇنداق قىلىشتا مەقسەت ئايەردە بىر قەرىنە باركەن. مۇتەكەللىم مەقسىتىنى ئۇقۇلىدىكەن. ئۇقۇلغان بولسا، ئۇچان دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. مەسىلەن، زۇننە قائىمۇن زەيدەن دېسەك بولۇۋېرىدۇ. چۈنكى ھەممىدىن بۇ يەردە مەقسەت بىلىدۇ. نېمە بىلىدۇ ئۇچان ئۆزى؟ ھە، زەيد ئاخۇن گۇمان قىلىنىپتۇ دەپلا بىلىدىغان گەپ. ئۇچان ئۆزى بىلىدۇ. ئەمما مەقسەت ئاشكارا بولمىغان چاغنىڭ ئۆزىدە، يەنى ئۇ يەردە قەرىنە ماۋۇ، مەپئۇل، ما پائىل، ماۋۇ بىرىنچى مەپئۇل، ئىككىنچى مەپئۇل دېگەن ئاشكارا بولمىغان چاغدا بولمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئىمام، نېمە، ئىمام ئىبن مالىك. ئەمدى ئىككىنچى ۋە ئۈچىنچى مەپئۇل مۇشۇنداق. ئەرانىڭكى، ئەخبەرە، نەببە، ئەخبەرە دېگەنلىكىدە، بۇنىڭدىمۇ دەيدۇ بۇ ئادەم، ئەگەر مەقسەت ئاشكارا بولغان بولسا، بۇنىڭكى بىرىنچى، ئىككىنچى مەپئۇل ئىكەنلىكى بۇ يەردە ئاشكارا بولغان بولسا، ھەممە ئادەمگە دۇرۇس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى مەپئۇلنى بىرىنچىنىڭ ئورنىغا، ئۈچىنچى مەپئۇلنى بىرىنچى ئورنىغا قويۇپ، بۇنداق قىلساڭچۇ بولۇۋېرىدۇ. مەقسەت ئاشۇ يەردە قەرىنە بار، ئۈچىنچى مەپئۇل، ما ئىككىنچى مەپئۇل دېگەن بىر بولۇۋەرسە، مەن بولىدۇ، مەن ئۇنىڭ ئۈچۈن توسمايمەن دەيدۇ. چۈنكى ئىبن مالىك رەھمەتۇللا ئەلەيھى ئالاھىدە كاتتا بىر نېمە ئۇ، مانا نەھۋىي ئالىملىرىمىزنىڭ ئىچىدە چىققان بىر مۆتىبەر ئالىم ئەمدى. شۇڭا ما گەپنى قىلىۋاتىدۇ. ئەمدى ۋە ئۇنداق بىر نېمەسىكى نائىب بولغان مەپئۇلدىن باشقا مەپئۇل ئىكەن، ئۇ نېمىدىن ئىدى؟ ئانداق بىر نېمەسىگە تەئەللۇق قىلغان ئىدى ئۇنى راپى بىلەن. راپى بىلەن نېمە قىپتۇق؟ ئاشۇ پېئىلنىڭ ئۆزىنى مەجھۇل ئەكېلىش ئارقىلىق ئۇنى ئانى، سېنىڭكى مەپئۇلۇڭ ماۋۇ دەپ ئۇنى تەئەللۇق قىپتۇق. تەئەللۇق قىلغاندىن كېيىن شۇ بىرنى پەش ئوقۇغاندىن باشقا قالغان ئىككى ياكى، يەنە بىر مەپئۇل يا ئىككى مەپئۇل دېسەك، مەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى زىبەر ئوقۇش ئۇنىڭغا، زىبەر ئوقۇشتۇر، ئۇنىڭغا مۇھەققەق بولغان ھالەتتە. مانا سىز ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پېئىلنىڭ ئۆزى ئۇ مەجھۇل كەلتۈرسە، ئۇنىڭكى بىرنى پەش قىلسىڭىز، ئۇنىڭكى ئىككىنچىسى جەزمەن نېمە قىلىسىز؟ ئۇنى نەسب ئوقۇيسىز. ئۇنى جەزم قىلسا، ئۇنى ئاپىرىپ، ئۇ مەجھۇلنىڭ پېئىلىنىڭ ئۆزى مانى پەش قىلغاندىكىن مانى پەش قىلىدۇ دېيىشكە بولمايدۇ. ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ، مۇئەللەق بولىدۇ، تەئلىق قىلىندى ئەنە. ئەمدى تەئلىق دېگەن گەپنىڭ ئۆزى ئېسىپ قويۇلدۇق دېگەن گەپ، يەنى، نېمىدە؟ ئۇنداق بولغاندىكىن، ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىلنىڭ ئۆزىدە بىرىنچى مەپئۇلنى بىز پەش ئوقۇتتۇق. ئوقۇغان بولساق، ئۇنىڭدىن باشقىسى. مانا، نائىبتىن باشقىسى. بىرىنچى مەپئۇلنى نائىب قىلدۇق يا پائىلدىن. ئۇنىڭدىن باشقىسى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ باشقىسى نېمىدىن ئىدى؟ مانا، رەپئى بىلەن، راپى بىلەن تەئلىق قىلىنغان. ئۇتىيە، مانا، ئۇرىيە دېگەن ئاش پېئىل بىلەن، ئاشۇ بىرىنچى مەپئۇلنىڭ ئۆزى پەش ئوقۇپ، يەنە ئاش تەئلىق باشلاق قىلدۇق. مانا مۇشۇنىڭدىن باشقا بولغان ئىككىنچى، ئۈچىنچى مەپئۇلنى زىبەر ئوقۇشنىڭ ئۆزى جەزم بولغان ھالەتتە نېمە بولىدۇ؟ زىبەرچۇ ئوقۇيمىز. ئۇنى زىبەر ئوقۇمىساق قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا نېمە دەيمىز شۇڭا؟ زۇننە زەيدۇن قائىمەن. ئۇرىيە زەيدۇن بەكرەن ئالىمەن. كۆرسىتىلدى نېمىگە؟ زەيد ئاخۇنغا بەكرى ئاخۇننى نېمە دەپ؟ ئالىم دەپ. دەپ نېمە قىلىمىز بىز؟ مانا ئاشتاقچە ئوقۇيمىز. ئوقۇغاندىكىن بۇنىڭ ئېرابى قانداق بولىدۇ ئەنە؟ ئۇرىيە زەيدۇن ئەمرەن ئالىمەن. دەپ مۇشتاقچۇ بولىدۇ. مۇشۇ زىبەرچۇ ئوقۇيمىز. ئۇنداق بولغان ئىككىنچى، ئۈچىنچى مەپئۇلنىڭ ھەممىنى پەش ئوقۇيمىز دېمەيمىز. قالغان بۇرۇنقى ۋاقىتنى كۆزىدەك، مۇشۇ زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.